یوٹیوب چینل شغلی کاکا۔ امب آلے، امب آلے، امب آلے۔ تازہ سیب، تازہ سیب، تازہ۔ اے پیر قربانی، آؤ، آؤ جی، آؤ، آؤ، آؤ۔ 5 روپے دا پاء اے، 5 روپے دا پاء اے۔ امب ہے، امب۔ ہیلو، ہیلو۔ اوہو۔ اے، اے، او خیر ہی؟ خیر ہی؟ اے، بندہ بݨ، کتھے ڳئی؟ چاچا۔ اڳے۔ سارے دا کٹھا ریٹ ݙسا۔ پاڳل ہے، کئی خیر ہی؟ میکوں ݙسا تے کوئی۔ اے کٹھا ریٹ کونی ہوندا، اے 200 روپے کلو ہن، اے 350 ہن، اے ہن 250۔ توں ہیں کون، پہلے تاں ݙس۔ شغلی کاکا، شغلی کاکا، نہیں ڄاݨدا میکوں توں؟ نہیں، نہیں، میں نہیں ڄاݨدا۔ خیر ہے تیݙو؟ واہ، پوری دنیا تے مشہور ہے شغلی کاکا۔ نہیں، نہیں، میں نہیں ڄاݨدا۔ واہ، واہ۔ توں جمع کݙݨ آویں تے توں میکوں نہیں ڄاݨدا۔ توں گھندا کیسے پہلے ݙس؟ میں ہر شے گھنساں۔ میری بربادی نہ کر، توں ونڄ اڳلے۔ اے، بندہ بݨ یار، کے؟ اچھا، میں کوئی جاواں۔ کیہڑی ڳالھ ہے یار؟ تھلے مریساں یار، تماشے۔ رکھ۔ رکھ تے کوئی۔ کون ہے؟ کے تے خیر ہے؟ تے کے کراں؟ شغلی کاکا، کے کراں؟ دے دے۔ ہاں۔ رکھ، رکھ چار۔ بخارا آلو ہے۔ اے آلا بخارا، آلا بخارا۔ میں سارے تھلے مرویساں۔ اے دا کر۔ آرام کر کھڑ۔ اے دا کر۔ اچھا، اے امب ہے۔ ݙاڈھی ڳالھ ہے بھائی۔ بھاڳ دے، کے؟ تماشے۔ اے کیلے ہن، اے کیلے ہن، کیلے ہن۔ یار، پتہ نہیں کتھوں نکل آئے توں، میکوں سمجھ نہیں آئی۔ خوبانی پئی ہے، ݙیکھ۔ ݙیکھ۔ خوبانی ݙے تاں۔ کھاوݨ ݙے۔ یار، کیا ہے تیکوں پتہ نہیں۔ اچھا، ساریاں دا کٹھا ریٹ تے ݙسا میکوں، توں سویر تے میرے نال ٹی ٹی لائی کھڑا توں۔ انہاں دا کٹھا ریٹ تیکوں آکھے میں 350 روپے کلو ہے۔ اے؟ اے 250 ہے۔ ٹھیک نا؟ او پئے نی رتے رتے، او 450 ہے۔ ہاں، اے بکھے ݙاڈھا کھڑا ہے۔ کیسے کلو دا؟ پیسے ہی نہیں۔ ہاں، ہاں۔ میں ٹی ٹی کو تو آیا کھڑا ہے میں۔ ݙاڈھی ڳالھ ہے، گھندے تاں گھن، پیسے ݙے۔ امب ہے۔ امب ہے۔ ہیلو، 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 کتھاں، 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 کتھاں؟ ٹیسٹنگ، ٹیسٹنگ کرݨ۔ تماشا نہ جائتا کر۔ تماشا نہ جائتا۔ گھن تاں گھن، پیسے ݙے۔ اچھا۔ پانی، آلو پانی، آلو پانی۔ بندہ بݨ، اے، پیسے ݙے۔ پیسے ݙے نا، پیسے ݙے۔ موج پاتی ہے، تماشے۔ ݙے نا، ݙے نا، ݙے نا، مرد ہے۔ اتنی مہنگائی ہے، ان تے ݙے نا۔ مہنگائی کتھاں ہے؟ او خیر ہے، او۔ کے، کڈھ، کڈھ، کڈھ۔ کڈھ۔ مرے، پیسے نہ ݙے، پتہ نہیں کتھوں نکل پیسے یار ݙینے، پیسے ݙینے۔ پیسے ݙے، ݙے نہیں پیسے۔ ہاں۔ ہاں، اے سگریٹ دی ڈبی کھڑی ہے۔ اے پیسے ہن۔ او، خیر وی۔ کڈھ، کڈھ، کڈھ۔ ماشے۔ اے یار، گھن شرم نہیں آندی؟ شرم کس دا یار، گھندا نہیں پئے۔ پیسے ݙے گھن۔ تو پیسے ݙیسوں نا، اے والا واسطے گھندا۔ کتنے کھو تو آئے کھڑے یار۔ رکھ، رکھ مجھے سامان۔ تماشا مجھے۔ یار، پیسے گھن اپݨے توں۔ میں تو رکھ ݙے۔ پیسے گھن۔ ݙے تو۔ ہاں، سلیمان۔ 6 کلو تول، 20 کلو اے تول، 13 کلو اے تول۔ پیسے کتنے ہیں؟ پیسے پیسے ݙے، پیسے مکدے نا اترا، پیسے مکدے۔ ٹھیک نہیں کھو تو ہے بتا، ٹھیک نہیں کھو تو میں۔ ݙیکھ ہاں۔ توں تول پہلے، پہلے 20 کلو امب، شکل ہے جی، جی، جی۔ ہاں، تو بھیا کتنے لاکھ روپیہ گھنسیں توں میں؟ کتنے دا امب ہے؟ پتہ ہی نہیں۔ ہاں، کتنے روپے؟ 550 روپے کلو۔ 20 کلو تول تے کو آکھے میں ٹھیک نہیں کھو تو ہے کھڑا، تو کہتا پئے سیب بھی تول، خرچہ تول، 20 کلو تول۔ پیسے سارے میں حساب کر کے تو ہولے لے سارے۔ نہیں تو سارے دا کٹھا حساب بݨا بس۔ سارے دا کٹھے ریٹ ݙسا میں، کوئی تے نہیں دی۔ او یار، بل بݨا، بل بݨا توں۔ میں بل بݨا۔ ہاں، توں بل بݨا۔ ریڈی مین۔ چپا کھڑے۔ ہاں، توں بل بݨا، تقریر نہ کر میرے نال توں۔ شغلی کاکے نال بات توں ودھا پئے۔ ݙس کتنے پیسے، میں کوئی بل ݙسا۔ میں کوئی پڑھا آیا، میں کوئی سدھی ݙسا، بس سدھی ݙسا۔ 2560 روپیہ، 2560 روپیہ، کٹھا ریٹ۔ 2560۔ جے ہے نہیں؟ مرو لٹی ہوئی کھڑے وے نا۔ جیڑھے مہنگائی اتنی ہے تاں کیا کروں؟ ہاں، ڳݨ۔ ڳݨ، ڳݨ، ڳݨ۔ مارا سب 5 روپے نال امب گھندے تے سیب گھندے، شکل ہی نہیں بݨے۔ سولی کاکے میں کتھوں نکل آواں، میکوں سمجھ نہیں آندی۔ وڳ ݙے توں، وڳ ݙے۔ پورے پیسے تاں میں ݙتے۔ اوئے، ہک سیب، اوئے۔ ہک سیب ݙے چا۔ پھر نہ کھا، بس بلا نہیں۔ ݙے چا، ہک تاں ݙے چا، چلو، ہک۔ ݙے چا۔ ہاں۔ ݙے۔ ارے، کیا؟